جناب عطاء اللہ عطا صاحب تشریف گھن آسن۔ عطاء اللہ عطا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ہک شعر سماعت فرماؤ۔ اس راز سے واقف ہیں زمانے والے، زندہ ہیں محمد کے گھرانے والے۔ کچھ مٹ گئے اور کچھ مٹ جائیں گے، شبیر تیرا نام مٹانے والے۔ اس راز سے واقف ہیں زمانے والے، زندہ ہیں محمد کے گھرانے والے۔ کچھ مٹ گئے اور کچھ مٹ جائیں گے، شبیر تیرا نام مٹانے والے۔ وچ کربلا دے ݙیرہ ہے لایا حسین جو، زہرا دے لال جنگل کوں جنت بݨا ݙتے۔ جیکوں چا مونڈھیں محبوب خدا، جیندے ظاہر وصف اوصاف کرے۔ او صدق صفا دا مالک ہے، جیندے منہ کوں سئیں خود صاف کرے۔ بݨ آپ سواری عید دے ݙینہہ، جیندے رتبے دا انصاف کرے۔ ٻل دوزخ دا ہے یار عطا، حسین کوں نہ جو معاف کرے۔ ہک اڄ نواں ݙوہڑا لکھے، میکوں پتہ کوئی نہ بھئی موضوع اڄ اے ہے۔ تہوں ݙیکھ تے ماتم دل روندے، ساݙے دل وچ درد حسین دا ہے۔ تہوں ݙیکھ تے ماتم دل روندے، ساݙے دل وچ درد حسین دا ہے۔ نہ ہنج رکدی ہے اکھیاں توں، نہ پل ملدا کوئی چین دا ہے۔ ہر نقشہ پاک نبی وانگوں، ساݙے پیر دے ہک ہک نین دا ہے۔ ہے شیر علی دا ٻال عطا، اے وارث کل کونین دا ہے۔ تہوں ݙیکھ تے ماتم دل روندے، ساݙے دل وچ درد حسین دا ہے۔ نہ ہنج رکدی ہے اکھیاں توں، نہ پل ملدا سکھ چین دا ہے۔ ہر نقشہ پاک نبی وانگوں، ساݙے پیر دے ہک ہک نین دا ہے۔ ہے شیر علی دا ٻال عطا، اے وارث کل کونین دا ہے۔ توں سب کجھ ڄاݨدیں کیا آکھوں، ہن پتلے حال خدا ساݙے۔ کوئی راہ دے اندر رکاوٹ ہے، نی پڄدے توڑ الا ساݙے۔ کوئی راہ دے اندر رکاوٹ ہے، نی پڄدے توڑ الا ساݙے۔ تیکوں ہک آہدن رکھ سک آہدن، ساہ دھڑکن نال عطا ساݙے۔ ساݙے ہاں کوں ول ول سوتریا ڳئے، ساݙے ہاں کوں ول ول سوتریا ڳئے، ہن سوئے ہاں وچ پوڑے ڳئے۔ کاں دل دے کاں کاں تہوں کیتی، کئی کوکے کاں وچ پوڑے ڳئے۔ لکھ ڳالھیں سو سو طعنے ہن، کئی نکتے ناں وچ پوڑے ڳئے۔ کیوں تیر عطا ساݙے سینے وچ ہن، پیار دی چھاں وچ پوڑے ڳئے۔ بس۔